يلا أعزائي التلاميذ الآن غندوزو اونكادري اكس بلس ايكغيك، يعني اونكادري يعني احصر. دونك أول حاجة شنو غتستعمل؟ غتوضع اكس قدامك، غتوضع اكس هاهي محصورة بين 2 و 5. دونك اكس غتجي توضع ايكغيك لتحت منها هكذا باش تكون عندك سهلة الأمور. ايكغيك اي كومبري اونتر موان 10 و موان 2. شنو جا قال لك اولاد؟ جا قال لك اكس بلس ايكغيك. ما عنديش مشكل في بلس ملي يكون عندي لاديسيون، غتجمع اكس مع ايكغيك، تجمع 5 مع موان 2 وتجمع 2 مع موان 10. Donc tu fais comme ça, x plus y, tu fais la somme des deux, donc c'est 5 plus moins 2, et ici c'est 2 plus moins 10. Ça fait. Donc c'est ça. Donc x plus y est compris entre 5 moins 2 c'est 3, 2 moins 10 c'est moins 8. هذه سهلة، أول حاجة سهلة ما عندكش فيها مشكل. اوكي دونك اون باس على لي زوتر. دونك الوليدات هذه اسهل ما يمكن، هذه سهله. بلس دونك لاديسيون سي فاسيل. ماتنون جا قال لي هنا y موان اكس. اذا الوليدات شوفوا معايا اول حاجه دونك لا soustraction c'est quoi? Donc c'est donc y moins x, je peux l'écrire si y plus moins x. La soustraction, c'est une addition. Donc, c'est le premier terme plus l'opposé du deuxième terme. إذن الفرق ديال هاد الجوج العددين هو العدد y زائد المقابل ديال العدد x. Donc, c'est comme ça. C'est comme... Donc, on va faire comme l'addition, mais ici, tu as y, on a y, voilà. غنسبق إيكغيك إيسي هنايا، شوف معايا الطريقة. دونك إيكغيك هيا غنديرها الفوق هنايا، سي دونك إيكغيك سي أونتر موان 10 و موان 2 هاي هكذا. دونك تويا أون أ إكس، فوالا إكس إي كومبري أونتر 2 و 5. الوليدات غتجيو أونكادغيو ليا موان إكس. شوف موان إكس هاي، دونك غندير هاد موان بحال ضربت هنا في موان زعما سي لا ميم شوز. دونك سي لوبوزي دو اكس. هيا لوبوزي دو اكس سي موان اكس. غاد هاد 5 غترجعها تولي لوبوزي ديالها هو موان 5، غيولي هو الصغير ها. و 2 غتولي لوبوزي ديالو هو الكبير هكذا. علاش؟ لان الاعداد دونك لي نومبر نيجاتيف donc dans l'ordre et donc le plus petit راه بيكون هو اللي بعيد بزاف على 0. donc بلا ما ندخل معاكم في هذا الشيء باش ما تغلطوش. donc tu fais moins x ici, donc l'opposé de x est inférieur, donc inférieur à moins 2 et supérieur à moins 5. donc moins x est compris entre moins 5 et moins 2. دونك هاد 5 رجعها هنا موان 5 وهاد 2 رجعها هنا موان 5. دونك دون تو لي كا وجي وضعها ليا هنايا ها، وضعها هنا غتوجي توضعها كومس باش نديرو لها بحال هادشي ديال لا صوم. دونك tu fais comme ça, voilà moins x est compris entre moins 5 et moins 2. ok الوليدات. maintenant tu fais la somme. ها انت درتي donc tu as encadré moins x. On a encadré moins x entre moins 5 et moins 2. Maintenant, tu fais la somme des lettres. Donc j'ai déjà écrit que la somme y plus moins x, c'est y moins x. Donc, directement, y moins x. Maintenant, tu fais la somme de ça plus ça. Ça plus, ça plus. Direct. sous-entendu هاد البليس اللي كاين هنايا راه درناه، راه هاد البليس راه سي y موان اكس. هذا هو الطرح، هذا هو الفرق. دونك y موان اكس est compris entre moins 2 plus moins 2 moins 10 plus moins 5. donc plus moins, donc c'est moins, donc y moins x est compris entre moins 4 et moins 15. donc c'est ça les logiques. راه موان 5 راه بعيد على الزيرو، دونك راه هي صغر من
moins 4. Donc le moins 4 c'est le plus grand pour la vérification. اوكي الوليدات، اذا هنا اول حاجه خاصك تحصر لي هاد موان اكس، حصرها. ملي كتحصر موان اكس دونك تي اونكادر موان اكس وجي جمع هذيك الساعه. دونك هادوك الطرفين، هادوك لي بورن اللي كاينين مع هادوك بعضياتهم ايكغيك موان اكس سي اونتر موان 2 بلس موان 2 دون موان 4 موان 10 بلس موان 5 دون موان 15. Donc on passe au carré. Donc en olidate غندوز لهادي ديال x carré. Donc on a x y compris toujours entre 2 et 5. الوليدات ما عنديش مشكل ملي يكون عندنا، شوف راه عندنا واحد القاعده، on a un théorème ولا une propriété si x est positif. x كتكون عندك A et B sont deux nombres positifs alors que A au carré est inférieur à B au carré. ولكن يكونوا هادو positifs, hein? Donc A au carré, dans ce cas, tu as X positif, لأن أكبر من جوج. X positif, Y au 5 positif, donc le carré, toujours le carré de X, c'est inférieur au carré de 5. Aussi, donc 2 au carré est inférieur à x. Donc tu as 2 inférieur à x alors que 2 au carré inférieur. Donc directement هنايا ملي يكون عندك x بوزيتيف بين واحد جوج الاعداد موجبين، دونك راه هنا راه ديريكتومون كدير x au carré est compris entre 5 au carré et 2 au carré، وتولي عندك x au carré كتعوض 5 au carré c'est 25 و ça c'est 4. هذه ديريكتومون هنا x بوزيتيف، ما عنديش مشكل، دير ديريكتومون اكس كاري. المشكل عندك في ايغريغ. عندنا ايغريغ شنو عندنا؟ ايغريغ اي ان نومبر نيجاتيف الوليدات، ايغريغ نيجاتيف، دونك جي ايغريغ ان نومبر نيجاتيف، وراه ما عنديش الحق باش نجي وندير او كاري هكذا ونجي ندير موان 2 ا كاري هكذا وندير موان، ما عنديش الحق الا ما كانش عندي ايغريك بوزيتيف. الا درتها راه غنلقى هنا 4 صغر من، غنلقى 4 ولات كبر من 100، غنلقى هاد 100 ولات صغر من ما عنديش الحق. دو جي با لو دروا دو فير او كاري سي ايغريك يكون نيجاتيف. دون سو كا غادي نمشي نرجع، بغيت انا ايغريك هاد موان ايغريك اللي ولات ليا بوزيتيف، اذا غندوز من ايغريك لي نيجاتيف ونرجع موان ايغريك هادي راه بوزيتيف. دابا موان ايغريك غتولي محصوره، انتبهوا معايا هنايا. دونك راه بحال جيت دونك غدير l'opposé de moins y, donc l'opposé de y c'est moins y, donc je fais l'opposé de 2. ما غاديش نديرو هنايا، غنديرو غيولي ليا هنا لوبوزي دو 2 بحال ضربت في موان زا، دونك غتقلب بحال في واحد السي عدد سالب. دونك هنا هاد 2 هاد موان 2 غتولي ليا هنا وغتولي ليا، دونك غنقلب ليها الاشاره موان غتولي ليا هي 2. فوالا ايغريك غتكون اونتر فوالا موان ايغريك اونتر 2 اي لوبوزي دو موان 10 سا سي 10. اذا كنولي كنتكلم على لوبوزي. شوفوا الدرس الوليدات، راه لوبوزي كنقلب لي بورن. دونك فوالا موان ايغريك اي كومبري، ها هي ولات موان ايغريك ولات بوزيتيف، موان ايغريك. من طبيعة الحال موان ايغريك او كاري راه هي ايغريك او كاري، دونك فوالا ايغريك او كاري. الا درت موان ايغريك او كاري راه هي ايغريك او كاري، وهاديك الساعة غندير 10 او كاري وندير 2 au carré. ما عنديش مشكل في هذه الحاله الوليدات، ما غاديش يكون عندي مشكل. ومن تمانية هذيك الساعه غنجمعها. اذا لقيتها هي اكس، هانتوما عندكم اكس كاري بلس ايغريك كاري، ما عنديش مشكل في البلس، ونجمع لي بورن. ها هي 25 وزيدها هاد 100، اذا 10 او كاري راه هي 100. اذا هاد كتجمع هاد العددين، هاد عندك هي 100، اذا هي 125 هكذا. دونك 25 زائد 100 هي 125، وعندك 4 مع 4 ها هي إيكغيك أو كاري مع إكس أو كاري. 4 زائد 4 ما نكونش غلط، راه هي هذيك 4 زائد 4 راه هي 8.
وكتحسبها هذه بهذه الطريقة هكذا، ما غاديش تبقى مشكل. إذا الوليدات غندوز من عندكم شيء مهم آخر هو الضرب. دونك عندك إكس، هاي إكس عندنا محصورة، دونك سي كومبري أونتر 2 و 5. عندي هاي 2 و 5. أوكي، مي إيكغيك إيت أن نومبر نيجاتيف، إيت أن نومبر نيجاتيف. شوفوا معايا دابا في هاد الحالة ما عنديش الحق باش نضرب إكس في إيكغيك وعندي إيكغيك سالبة. إذن هنا في هاد الحالة لا، خاصني يكون العددين موجبين أ و بي. دونك تكون أ إي بي بوزيتيف اللي كندير أ بي. دون سو كا ما عنديش الحق حتى تولي عندي إيكغيك بوزيتيف. دونك إيكغيك إي نيجاتيف. بوركوا إلي كومبري أونتر موان 10. دونك غدير ليا موان إيكغيك. فوالا. Maintenant, dans ce cas, moins y est compris دايما هاد لو بورن غادي نرجعوه هنايا وغيولي الموان دونك غتولي البلوس ولوبوزي ديال 10 دو موان 10 سي 10. هاي دونك هنا دابا هنا moins y compris entre 2 et 4. دابا عندي الحق باش نضرب x في moins y. dans ce cas غنضرب هاد العدد في هاد العدد شنو غيعطيني؟ دونك سي moins xy est compris entre 5 fois 10 ou 2 fois 4. إذن هكذا x في moins y غتعطيني moins xy est compris entre 5 fois 10 et 2 fois 2. هكذا. دابا هيا moins xy غير كان هنا نسامبلي. دونك j'effectue le calcul. Donc 5 fois 10 c'est 50. Ça c'est 2 fois 2 c'est 4. مازال ما حسب، مازال ما كملتش. D'abord je veux xy, ce n'est pas moins xy. Maintenant, donc xy c'est l'opposé. Ça c'est l'opposé, c'est comme tu as multiplié par moins 1. Donc tu fais l'opposé de ça, mais tu changes les bords. Donc moins 50 غتولي هي الصغيرة و moins 4. Donc voilà. Maintenant c'est x y. هادشي اللي جديد عليكم الوليدات، ما تغلطوش فيه، لان x و y خاص تكون عندكم x بوزيتيف و y بوزيتيف اللي تضرب في بعضياتهم. الوليدات ما نغلطوش هنا، راه ضرب. Donc xy est compris entre moins 50 et moins 4. Ok. إذن إلا جيت واستعملت هذاك الضرب، شوف راه غتلقاو موان 10 هنايا، دونك موان 10 وتلقاو موان 20. وشوفوا هنايا الا استعملنا هاد الطريقة غنلقاو x y est compris entre, c'est un nombre négatif à l'olidate, mais donc c'est entre moins 50 et moins 4. donc أعزائي التلاميذ، donc إلى هنا ينتهي هذا الفيديو. إذا لا تنسونا من الدعاء. دمتم سالمين وإلى حصة مقبلة إن شاء الله. إذا نتمنى تبارتاجيو هذا الفيديو مع أصدقاء ديالكم لتعم الفائدة. والسلام عليكم ورحمة الله. لا تنسونا من الدعاء. دمتم سالمين.